سلام كما يعلكم زي خبركم تخططلتي زينا وشتن وطان حيزنا لكم قريبنا لنا نمكتال لكم بخبري نعدمنا مساهم تصنح بيترس منكسي أرستا زينا مدبات زخري مبال 45 عامة الكيت أسمران كبابي أنت زازيمو أبزوادو بموتا دن عشلنا بجزي حرسب سوسان 400 نكيو كوبانيا مقاعزي حارات من شدشت عادة الزوا مأكل أقول قلت زي بحدش مسمر كفيتو بريزيدنت فاورا جناسيم بأب مرجعته قن ربع جزيو تعويتو سوريا مسايلة إسرائيل كم زبر عنت حبيران بمخنيات زخري مبال 45 عامة الكيت أسمران كبابيان 4 معلتات زغط صلز تفل عليه مسانا دوتات تزازيمو وكيل إيرينا بينا فسهات إن زدالو زينا وطبطب أرون عنداي كغربايون عميق الزخري ننصر رأي بزبل تيما بعسة تشعت لكاتي زفلم مدبات زخري مبال 45 عامة الكيت أسمران كبابيان بعسران كل تلكاتيت أب سمرا بزيت خير سنسرعات تزازيمو أبتيل على واتساب سلطان منجستن جنبارن كمون عدمز تجبر لهم أجايش زيت رخبلو أبدراش من محضر زوا مأكل زيت خير سنسرعات حلافي كفلي بهلن سبورتن أتو إندرياس أسمرهم أبزس معك قال تاريخ زبي إرترا عبكو حزخرن حبرن تسريتو كنت تقمنتي زيت فسأم تاريخ مذكر مسنادن موراسن كابك عند عمامات من إسي ولدوك خون كم زجبا أسمير اللوم أبتي قطعمي جزاء سرعات إثيوبيا أبشحن 975 أبسمران كبابيان أبلع على نصوحات إيرتراوان نزفت سموزس كحكح قفعتات زين سبارق سنة بباو عيوتات كغربن كلو أبتقوان أب هوسبيتال مكان هيوت نبرز سرحو زنبرو أتو تولد حقوس نعيني مسكرناتهم هيبام إتي نرابع تزقص علينا يزخر مدبات لعلي 37 شحت مهارو مع كلاين درجة أبيات تمرتي زي تساتفو سمينارات سئلاو مرئيت من باب أسمات قدات قالنا عين مسخاخرين كالئن زد قلل نيروم جنفر منستر تعنا زوادو بستخايد وهود صعري متعدن عشرنا بجزي حرسي بسوسان 400 كم زنكي قليتو وكيل إيرينا فيلمون تكاون زدالو تسبتب شامت ولد كغربوين أب زبادو بوب كنكني قدم وليد نايز قبرا نفسه صورات قصري كب بمبالو بتحدى متن ابتكالات عنا زقلاقلا عدتات بربعان 400 بمعبايد ما بتخالق موتادن عشلنا بجزي حرسي بسوسان 400 كم زقودله تقليتم بعسران حرن لكاتي تاب استخايد جمجام حلافي جنفر منستر تعنات زوبا دكتور أمانيل محرتاب أبزغربو تبتاب زي حلف عامتا بمكل خال حمامات بحفشة بقعات تكالات عنا أب مورتات كأب فلاي زتاب عسرح كم التعمح بيروم شافنا كتابة أب تحتي حموش تعمت زعد مهم هتسانات 800 كم زبتحة ننفسو صورات غورازون سروع كتابة صارتي تانوس بمهاب دما أب زولدو ناصناتات وحسنا يمكل خال حمامات مسرح يرغاقات كم زلو أبريهم بدرجان الزواتات أب زغربة صبصوات دما كاب انسسا ناب سبز محلل حمامات نمكتا حبراو صعري ككاد زيت محلل حمامات ون مس لوت إيمن نابرو جنينهم يرأيو سلزلو نمكتهم عتبات كرو خمزحات التقليتهم تساتفت دما حسرت قرب مدهانيتات مفتح خناديلو وحدو يموياوان حكمنا كمون أمبولانسات ولا حتى خقبرلو زي حقاون بقعاتو زي ترقاقتن مدهانيتات نمكو تصار بهودت كسرح تمحسينهم أب منستر تعنا وانا دايركتور كفلي حفشة وحكمنا أتو برهانة قبرة تنساي أب ذهب قال حصرت عقم سبب تكالات عنا من ملأن مياو عقمي حكاي من معبالن مدبات تحيزهم يتكبروا مهلاهم بمقلات طلبات مسارحيتات حكمنان مدهانيتات من ملاون يسرح له خمزلو أبرهم قربات أقولقلت عنا بزبلكات كافلا كأنتي أقولقلت عنا زي ملوك من مقبار زقبر وفري هذا جمرات مسارحيتات حكمناي مسؤول أساسي ردمات مدهانيت بزبلكاتي إذا قالت خلا أي زرعة وسعيتات ويك أهل كنايتي باجت زبر مالتي أبزعبت زنت دارينا درجة بكل زبا هوسبيتالاتنا استفعل عليه حدش مسارحيتات تاو تفتين نرد إذا قالتي بقعة عقل نايتي مسار النوبة قلبت عنا كل مباد زحلنا أما حدار زوادبوب أتو هابتا بتسفات عندما
تحت قرصاوي ጸገማት ናይ ትካላት ጥዕና ንምምሕያሽ ይጽናዕ ከም ዘሎ ካብ እንስሳታት ናብ ሰብ ዝመሓላለፉ ሕማማት ብውህደት ሚኒስትርታት ጥዕናን ሕርሻን ንምክልኻሎምን ንምቁጽጻሮምን ክስርሓሉ ምዃኑ ድሕሪ ምርግጋጽ ኣብ ዶባት ክኽሰቱ ዝኽእሉ ብለበዳ መልክዕ ዝመሓላለፉ ሕማማት ትካላዊ ብዝኾነ መንገዲ ንምክትታሎም መደብ ከም ዘሎ ኣብሪሁም ማሕበር ወሃብቲ ኣገልግሎት ቱሪዝም ኤርትራ ራብዓይ ጉባኤኡ ብ21-22 ለካቲት ኣብ ኣስመራ ቃኒዑ ሚኒስተር ቱሪዝም ወይዘሮ ስካል መንቆሬሳ ብዘስማዓቶ ቃል ቱሪዝም ኣብ ግዜ ሰላም ዝምዕብል ምዃኑ ብምሕባር ተፈጢሩ ዘሎ ናይ ሰላም ሃዋህው ኣብ ምዕባለ ቱሪዝም ሃገርና ዓብዪ እጃም ክህልዎ ተስፋ ከም ዝግበር ገሊጻ ጽላት ቱሪዝም ንበይኑ ዝዓቢ ዘይኮነ ኣብ ገስጋስ ናይ ኩሎም ጽላታት ዝምርኮስን ምስኦም ዝዓብን ምዃኑ ዝጠቐሰ ዋና ዳይሬክተር ክፍሊ ኣገልግሎት ቱሪዝም ኣቶ መሐመድ ኢድሪስ ኢብራሂም ድማ ዝምልከቶም ኣካላት ንባህልን ልምድን ሕብረተሰብ ኤርትራ ኣብ ግምት ብዘእተወ መንገዲ ብተወፋይነት እጃሞም ከበርክቱ ተላብዩ ኣብ ወንበር ማሕበር ወሃብቲ ኣገልግሎት ቱሪዝም ኤርትራ ኣቶ ሰሎሞን አብርሃ ብወገኑ ሓደ ካብ ቀንዲ ዕላማታት ማሕበር ንኣጋይሽ ዝዕግብ ኣገልግሎት ምቕራብ እዩ ዝበለ ክብል ድሕሪ ምግላጽ ካብ ሳልሳይ ጉባኤን ዝተሰላሰሉ ንጥፈታት ኣብ መስርሕ ዘጋጥሙ ብድሆታትን ንምፍታሖም ዝተኻየደ ጻዕርን ዝምልከት ጸብጻብ ኣቕሪቡ ኣብ መወዳእታ ተጋባእቲ 19 ኣባላት ፈጻሚት ሽማግለ ዝርከቦም 45 ዝኣባላት ኣካይዲት ኣካል መሪጾም ኣብ 2003 ዝተመስረተ ማሕበር ወሃብቲ ኣገልግሎት ቱሪዝም ኤርትራ ኣብ መላእ ሃገር ልዕሊ 4000 ኣባላት ኣለዎ ኩባንያ መጓዓዝያ ሓራት ካብ ኣስመራ ተበጊሱ ን6 ዓድታት ዞባ ማእከል ኣገልግሎት ዝህብ ሓድሽ መስመር ከፊቱ እተን በዚ ብ22 ለካቲት ኣገልግሎት ክህብ ዝጀመረ መስመር ዝጥቀማ ዓድታት ሽማን ጉስታሕታይ ሰረጃቃ ዓደኮሎም መቐርካ ዑናና ላይን ጣዕረሽኔን ብምክንያት ምጅማርቲ መስመር ኣብ ሽማን ጉስታሕታይ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ኣመሓዳሪ ዞባ ሰረጃቃ ኣቶ ክፍለ ማርያም ገብረ መስቀልን ሓላፊ ኦፐሬሽን ኩባንያ መጓዓዝያ ሓራት ኣቶ ንጉሰ ገብረ ዝጋብሄርን ቀጻልነት ናይቲ ኣገልግሎት ንምውሓስ ነበርተን ዓድታት ነቲ መስመር ቀጻሊ ጽገናን ምክትታልን ክገብሩሉ ኣዘኻኺሮም ነበርቲ ብወገኖም ብሰንኪ ዘይጥጡሕ ጽርግያ መነባብሮኦም ንኸሰላስሉ ብናይ ውልቂ መካይን ኣብ 35 ኪሎ ሜትር ንሓደ ሰብ ልዕሊ 30 ኣቕፋን እናኸፈሉ ክጓዓዙ ምጽንሖም ብምዝካር ሎሚ ግን መንግስቲ ብዝመደበሎም ኣውቶቡስ 11 ኣቕፋን እናኸፈሉ ክግልገሉ ሽግሮም ክፈትሑን ምርኣዮም ከም ዝሐጎሶም ብምግላጽ ካብኦም ዝሕተት ከማልኡ ድልዋት ምዃኖም ኣረጋጊጾም ኣብ ዞባ ሓጋዝ ምምሕዳር ዞባ ዓንሰባ ዝወደቦ ኣብ ምቁፅጻር ሕሳብና ኣተዓቃቅባ ሰነዳትን ዘተኮረ ስልጠና ን92 ሰራሕተኛታት መንግስቲ ተዋሂቡ እቲ ብ19 ለካቲት ዝተዋሃበ ስልጠና ቅርጦ ኣሰራርሓን ቁፅፅርን ገንዘባዊ ሕሳብ ኣተዓቃቅማ ሰነዳትን ቅብሊትን መስርሕ ቁፅፅር ኣታዊታትን ወፃኢታትን ኣተሓሕዛ ፋይላትን ኣገዳስነቱ ኣብ ስሉጥ ስራሕ ከምኡውን ተሓታትነትን ጉባኣትን ኣብ ቦታ ስራሕ ዝብሉ ዛዕባታት ዘጠቃለለ እዩ ነቲ ስልጠና ዝሃበ ዋና ዳይሬክተር ክፍሊ ምምሕዳርን ፋይናንስን ዞባ ዓንሰባ ኣቶ ክብሮም ንርኣዮ ንቕሓትን በቕዓትን ሰራሕተኛታት መንግስቲ ኣብ ዝውጠኑ መደባት ኣገዳሲ ምዃኑ ብምጥቃስ ብፍላይ እቶም ምስ ሕሳብ ምትእሳር ዘለዎም ሰራሕተኛታትን ኣመሓደርትን ቀጻሊ ክትትልን ገምጋማትን ከካይዱ ተሓሳሲቡ ኣቶ ክብሮም ኣስዒቡ ኣባላት ፋይናንስ ብቅዳሕ ሰነድ ሕሳብ ምድቕቃስ ከም ዘይፍቀድ ብዘይ መምርሒ ሚኒስትሪ ፋይናንስ ካብ ናይ ሓደ ኮድ ባጀት ናብ ካልእ ኮድ ክሰጋገር ከም ዘይግባእ ድሕሪ ምብራህ ኣመሓደርቲ ከባብን ዝምልከቶም ኣካላትን ኣብ ምእካብ ግብሪ መሬትን ጥሪትን ዝረአ ዛሕልታት ኣወጊዶም ነቲ ጉዳይ ብዕቱብነት ክሕዝዎ ተላብዩ ኣብ ኣስመራ ትርከብ ቤት ትምህርቲ ደንበ ሰንበል ኣብ ሃገራዊ መልቀቂ ፈተና ካልኣይ ደረጃ ማለት ማትሪክ ናይ 2018-19 ካብ 3 ነጥቢ ንላዕሊ ንዘምፁ ተምሃሮ ኣሸሊማ ካብቶም ንሽልማት ዝበቕዑ 68 ተምሃሮ እተን 42 ካብቶም ሙሉእ ነጥቢ ማለት 4 ዘምፁ 20 ተምሃሮ ድማ እተን 12 ደቂ ኣንስትዮ እየን ኣብቲ ትማሊ 23 ለካቲት ዝተኻየደ ስነ ስርዓት ርእሰ መምህርታ ቤት ትምህርቲ መምህር ሰመረ ስልጣን እቲ ሽልማት ነቶም ብሉፅ ነጥቢ ዘምፁ ተምሃሮ ንምትብባዕን ኣብ ናይ ኮሌጅ ትምህርቶም ሓይሎም ንኽቕፅሉ ንምድራኽን ምዃኑ ብምግላጽ ተምሃሮን ብዘምፅዎ ነጥቢ ከይተዛነዩ ንዝለዓለ ውፅኢት ኣበርቲዖም ክፅዕሩን ንካልኦት ተምሃሮ ኣርኣያ ክኾኑን ተላብዩ ተምሃሮን ወለድን ብወገኖም እቲ ዝተመዝገበ ዓወት ድምር ውፅኢት ፃዕሪ ወለዲ ቤት ትምህርትን መምህራንን ምዃኑ ብምጥቃስ ነዚ ንምድንፋዕ ኣብ ምሕያል ስሉሳዊ ዝምድና ብዝበለፀ ክስራሕ ከም ዝግባእ ኣገንዚቦም زي صعب زينا وصايين نمكتالكم دقيمنا بخبر نعدم
ሰራዊት ኒጀርን ፈረንሳን ኣብ ዝሓለፈ ቀዳም ሰንበት ኣብ ደቡባዊ ምዕራብ ኒጀር ብዘካየድዎ ሓበራዊ ስርሒት ልዕሊ 100 ሽበራውያን ከም ተቐትሉ ማዕከናት ዜና ንሰብ መዚ ኒጀር ብምጥቃስ ኣቃሊሐን በቲ ምስ ማሊን ቡርኪና ፋሶን ኣብ ዘዳውብ ክፋል ኒጀር ዝተኻየደ ስርሒት ብርክት ዝበለ ወተሃደራዊ ንዋት ኣብ ትሕቲ ቁፅፅር ከም ዝኣተወ እውን ተሓቢሩ ኣብ ወርሓት ታሕሳስን ጥርን ኣብቲ ከባቢ ብዝተኻየደ ሽበራዊ መጥቃዕቲ 174 ወተሃደራት ኒጀር ከም ተቐትሉ ጸብጻባት ይሕብሩ በቲ ኣብ ደቡባዊ ምዕራብ ኒጀር ተፈጢሩ ዘሎ ጸጥታዊ ዘይምርግጋእ ኣስታት 78,000 ህዝቢ ከም ተመዛበለ ውድብ ሕቡራት ሃገራት ይገልጽ ሽበራ ንምቅላስ ኣቐዲማ ናብ ዞባ ምዕራብ ኣፍሪካ 4500 ወተሃደራት ዝለኣኸት ፈረንሳ ኣብዚ ዓመት እዚ 600 ተወሰኽቲ ወተሃደራት ናብቲ ዞባ ክትልእኽ መደብ ከም ዘለዋ ምሕባራ ይዝከር ይኹን እምበር እቲ ወተሃደራዊ ወፍሪ ነቲ ኩነታት ኣብ ምህዳእ ዛጊት ዝተፃወተ እወታዊ ተራ ከም ዘየለ ናይ ቀረባ ተዓዘብቲ ይገልጹ ፕሬዚደንት ቶጎ ፋውረ ግናሲምበ ኣብዚ ዝሓለፈ ቀዳመ ሰንበት ኣብ ዝተኻየደ ፕሬዚደንታዊ ምርጫ ንራብዓይ ግዚኡ ከም ተዓወተ ኮሚሽን ምርጫ ሃገር ኣፍሊጡ ፕሬዚደንት ፋውረ ግናሲምበ 72 ሚእታዊ ድምፂ ብምርካብ ከም ተዓወተ እዩ እቲ ኮሚሽን ሓቢሩ ዘሎ ይኹን እምበር ቀንዲ መወዳድርቱ ዝነበረ ኣበዮ መኮጆ ኣብቲ ምርጫ ዝተዓወተ ንሱ ምዃኑ ብምሕባር ነቲ ዝተገልጸ ውፅኢት ነፂግዎ ኣሎ ካብ 2000 ክሳብ 2002 ዓ.ም ቀዳማይ ሚኒስተር ቶጎ ኮይኑ ዘገልገለ ኣበዮ መኮጆ ኣብዚ ምርጫ 61 ሚእታዊት ድምፂ ረኺቡ ከም ተዓወተ ብምጥቃስ ናይ ባዕሉ መንግስቲ ከቕውም ምዃኑ እዩ ዝገልጽ ዘሎ በዚ ድማ ኣብቲ ሃገር ዕግርግር ከይክሰት ምስቲ ከባቢ ቅርበት ዘሎም ወገናት ይሰጉ ፕሬዚደንት ቶጎ ፋውረ ግናሲምበ ቅድሚ 5 ዓመት ኣብ ዝተኻየደ ምርጫ 58 ሚእታዊት ድምፂ ብምርካብ ከም ተዓወተ ጸብጻባት የረዱ ሚኒስትሪ ምክልኻል ሶርያ እስራኤል ብ23 ለካቲት ከም ዝተኮሰቶ ዝገለጾ ሚሳይላት ዕላሙ ከይወቕዐ ከም ዘበርዓኑ ሓቢሩ እቲ ንከተማ ደማስቆ ዕላማ ዝገበረ መጥቃዕቲ ካብ ሮራታት ጎላን ዝተተኮሰ ምዃኑ እዮም ሰብ መዚ ምክልኻል ሶርያ ዝገልጹ በቲ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ህይወት ሰብ ይኹን ንብረት ብዛዕባ ዝወረደ ክሳራ ዝገልጽ ሓበሬታ ዛጊት የለን ሓይሊ ኣየር ሶርያ ካብ እስራኤል ዝተተኮሰ መጥቃዕቲ ሚሳኤል ከምክን እዚ ናይ ፈለማ ከም ዘይኮነ ጸብጻባት ይጠቕሱ እዚ እስራኤል ተካይዶ ዘላ ተደጋጋሚ መጥቃዕትታት ነቲ ግዳማዊ ምትእትታው ዝጠንቁ ኣብ ሶርያ ተፈጢሩ ዘሎ ጸጥታዊ ዘይምርግጋእ መሊሱ የጋድዶ ከም ዘሎ ነቲ ኩነታት ብቐረባ ዝከታተሉ ወገናት ይገልጹ እስራኤል ናብ ሎሚ ለይቲ 24 ለካቲት ኣብ ዘውግሐ ለይቲ ኣብ ልዕሊ ወሽመጥ ቃዛ ደብዳብ ነፈርቲ ከም ዘካየደ ተቓሊሑ እዚ ኣብ ሰፊሕ ክፋልቲ ወሽመጥ ዝተኻየደ ደብዳብ መልሰ ግብሪ ናይቲ ካብ ምንቅስቓስ ሓማስ ናይ ዝተፈነወላ መጥቃዕቲ ሮኬት ምዃንያ እስራኤል ትሕብር በቲ እስራኤል ዘካየደቶ መጥቃዕቲ ዛጊት ቁፅሮም ዘይተነፀረ ሰባት ከም ዝቐሰሉን ከቢድ ንዋታዊ ዕንወት ከም ዝወረደን ተገሊጹ ብዘይካዚ ብሰንኪቲ መጥቃዕቲ ኣብ ወሽመጥ ቃዛ ዝጸንሐ ጸጥታውን ማሕበረ ቁጠባውን ጸገማት መሊሱ ከም ዝኸረረ ናይ ቀረባ ተዓዘብቲ ሓቢሮም ኣብ ምዕራባዊ ገማግም ንእተካየዶም ምስራሕ ሰፈራታት ተስፍሖ ዘላ እስራኤል ናብ ወሽመጥ ቃዛ ዘእቱ መስመራት መጓዓዝያ ምድሪ ከርዲናቶ ከም ዘላ ይፍለጥ በዚ ድማ ኣብ መንጓን መንጎ ርእሰ ምምሕዳር ፍልስጤምን ዘሎ ወጥሪ ልዕሊ ዝኾነ እዋን ገዲዱ ከም ዘሎ ጸብጻባት ይጠቕሱ መጠን መልከፍቲ ናይቲ ኮቪድ-19 ዝተባሃለ ዓሌት ቫይረስ ኮሮና ካብ ቻይና ወፃኢ እናዛየደ ይመጽእ ምህላው ውድብ ጥዕና ዓለም ኣብ ዘጠንቀቐሉ ዘሎ ዝለዓለ መጠን ሓድሽ መልከፍቲ ናይቲ ቫይረስ ዝተመዝገበላ ደቡብ ኮርያ ብ23 ለካቲት ዝለዓለ ናይ ጥዕና መጠንቀቕታ ኣዋጅ ኣውፅያ ብመሰረት ጸብጻባት ጥዕና ደቡብ ኮርያ ዛጊት በቲ ቫይረስ ካብ ዝተለኽፉ 7 ከም ዝሞቱ ከም ዝተለኽፉ ዝተረጋገጹ ልዕሊ 760 ድማ ከም ተወሸቡ ክፍለጥ ተኻኢሉሎ ፕሬዚደንት ደቡብ ኮርያ ሙን ጃንኢን ኣብ ዝሃቦ መግለጺ ዝቕጽላ ሒደት መዓልታት ኣብ ምቁፅጻር ለባዒ ናይቲ ቫይረስ ወሰንቲ ምዃንን ብምጥቃስ ወፂ ዘሎ ኣዋጅ ኣብ ዝካየድ ናይ ምቁፅጻርን ምክልኻልን ልዑል ደገፍ ከም ዝህልዎ ጽኑዕ እምነቱ ገሊጹ መጠን ሓድሽ መልከፍቲ ቫይረስ ኮሮና ዘይዱለን ከም ዘሎ ዝተገልጻ ኢጣልያን ኢራንን ብወገነን ንምቁፅጻሩ ተረርቲ ስጉምትታት ከም ዝወስዳ ኣፍሊጠን መንግስቲ ኢጣልያ ኣብ ሰሜናዊ ሸነኽቲ ሃገር ጥቓ ከተማ ሚላን ቬኒስን ዘሎ መልከፍቲ ናይቲ ቫይረስ ንዝተረኣየሉ ከባቢታት ኣብ ውሸባ ብምእታው ካብን ናብን ዝግበር ጉዕዞ ኣጊዱሎ ብመሰረት ጸብጻባት ጥዕና ሃገር ዛጊት በቲ ሕማም ዝተለኽፉ 3 ሰባት ከም ዝሞቱ ልዕሊ 150 ድማ ተወሺቦም ኣለዉ ኣብ ኢራን ድማ 8 ሰባት በቲ ቫይረስ ተለኺፎም ክሞቱ እንከለዉ ልዕሊ 30 ድማ ከም ተለኽፉ ተረጋጊጹ ቅልጡፍ ለብዒ ናይቲ ቫይረስ ዘሰከፈ መንግስቲ ኢራን ኣብ 14 ዞባታት ሃገር ዝርከብ ኣብያተ ትምህርቲ ዩኒቨርሲታትን ባህላዊ ማዕከላትን ክዕጾ ትእዛዝ ኣመሓላሊፉሎ
إذا كم زين كله من تشاينا أب زحلف 24 ساعات أب عبيت كتمات حدش تريوم الكفتين نايت فيروس كم زي تمزجوا كوانت جلسة بتفيروس تلاقي فم زنورم 257 هوتم بمسانم جن كتر موتات نبأستات كل تشين شدشت 200 كم زبالة نتصبت عنا تهاجر بمتكاس مع كنات زينا جاوحين بمسرة أبصابات ودبت عنا عالم الكفتي كوفيد 19 كاب تشاينا وصاي أب 26 هاجرات تمزجيب الله بريزيدنت فرنسا إيمانويل ماكرون بريطانيا أبالنتها كابي أوروبا حبرت دحر مسحابا بزعبا زهلو نقداو زمدناتات كساب زمت 31 تحساس كختم تثبيت تنابير زلو سممع أبتي ዝተወሰነ ግዜ ክትግበር ዘሎ ተኽእሎ ትሕት ምዃኑ ኣሚቱ بريزيدنت ماكرون نز مجلس الزهب زلو منغستي بريطانيا بزعبا فرنسا أبتي نقداو سمع كهلوا ناي اتداليوت طلبات زرزر أب زغصل معلتات كوت مዃኑ أب زحبرلو زلو أتي عب مجمار زمت ورح مجابيت زبجس نقداو زرب وكلتي كلتيوم وجنات وطور كم زخون قداي مسألة مكفف عساد ما أتي زيادة مكر خارج الرأي له كم زخونيو بريزيدنت ماكرون أفليتون عب مزام زحالة وحيط الرئة بالنتا كابي أوروبا عبرت بوقع سحابة بريطانيا كساب مستحبرت عب حد نقداو سمع كتكتم توسينو زلون ناي جزء مقان زازم بنقداو ممرحتات تحبرت تقيدا كتكيدان بريطانيا أبتي نقداو زرب بزعبا مسلات مكفاف عسا أبتي مايا وجزءاتا كتزرارب قربت مخانوكا انت تقلت أبتي زكايد مكفاف عسا جن لبريطانيا وان قففت عسا قدام نت كم زواها بمياه أنا تيراز الله بريطانيا نتي دحري شوعات عمتات أبي منغو أوروبا حورتن كندا نستبتحن نقداو سمع زما سسل سمع كتكتم دليت كم زلوايوم حايلو سمزتها هاجر زحبرو زلون انتخونا جن بريطانيا زي كم كندا نابتي حبرت زغربتن لعل زخونا نقداون كتباون زمدنا تزلوان بمخانا اتزدلا نقداو سمع بقليلو زبط صحكم زي مسليوم مستي زباك قربت زلوم تنتنتي زحبر زلون بعسران سلستن لكاتي تاب دواو مبراق تركي بستغسته حدقا من كتكات مدري بوحدود تشعات سبات كم زموتو بزفرسه هنساتات نستدبيو حيالو كالوت نمدحان دما تعرتاتي كايد كم زلو تحبيرو بتي حمشان تبشوعات ريكتر استعاق أنن دحيرو السعبة دحرة من كتقاطن حدقا هوسيات زركبهم لعلي حمساك وسيلهم بمهلهم قطري قدايات كزايد كم زخل قمتات اللون منستري وشتاع قدايات تركيا عبد زوط مجلسي بتي حدقا لعلي حادشة أبايتي عينو كم زلو بسان قد ما شحات سدرابيتات بزي مصرلي كم سترفا فليتهم عبد كباب زلو كتر زحلي زعول لكنتات عير نزكاي زلون ناي مدحن هو سرحات أتصقام غير وكم زركب مع كان زينا تركي حبيران أتي من كتكات مدري أبتي دوبات إيران كم تسمع زحابورو سمزتا هاجر زاقت بزعبا زورد قدات يخون عنوات كنز واتس مجلس يلان عبد تركن قربيتا إيرانن حرقاتات من كتكات مدري بتخطات كم زخصات زحبورو تبطبات عبد زحلفو ورحي عبد مبراعو شنخ تركي بستغستا حرقا من كتكات مدري هو 4 سبات كم تقذفه يتعصون زي خبركم تحت لو ما قدرت تدعوا زيناوي مستندونا بزي تزازيم